ای سیر چنه بابا، چقس. دو غوزه آوردم، گفتم باش لیمون شی رم قیله کنم که خراب ده بین خو نداشته شه. همی یک غوزه شی آلی پوست کنم، شاید بس کنه. سر دفعه جور ده چی رقم بود؟ خوب شد، قدر تلخ نبود، یعنی میشم پس تو؟ تلخ نشده؟ نه. دادا گورم شاید ججی کنه. خیلی. از لیمون چه از سیر شی قدر نشنه. نمیشه قدر، لیمو قدر، سیر شی خو نیه. هم شمون هم پوست کو خیر. مادر نظر خو گفتم که ما فشاریم بال نی، از بابای بال. تو نخوردی به خیال ما دوا و قصه؟ خوردم. همو ارگه صبح خوردم دیگه، چند روز که روزه گرفته بودم، مثلا نه، یاد ما رفت نمی‌خوردم. دیروز رفته که دکتر فشار توخ کده، از مر توخ کده، از بابای توخ کده، میگه والله از آجا یک کمک بال است. قدر نه، کم. علمی خوب است، کل چیز کدین خوب. وی، لولو ورته کرده. دوستای عزیز سلام، خدا کند که جور باشید، خوش خوشحال باشید. ما اینجا خس سیر و لیمو آورده، بخشی فشار میره جور کنی. تا ایستو خوب از ایستو که است بخوندار فشار دم بال موره. ما و بابا یردیم فشاریم بال موره. اگر نه چربم بخوندار خس نمخوری کو. سر ازو بچیم چی رقم بال موره فشار. ما دارم تیز نه. خیر. سر بیدون که بلغوم نی دیگه. آره. دوستای عزیز سلام، خدا کنه که خوب و جور و صحتمند و سر حال باشین. دیگه امور خم که آبیم قصه کد، آبیم قنجقاتیم فشار شی باله، یعنی دوای خانگی ره دیگه یاد داشتم، ما گفتم باش جور کنم، یک دفعه جور کدم، آبیم زیاد خوب شد. ازی ره آبی در خانه که بود، آبیم زیاد خوردک نه، در تیلو. آبیم قنجقاتیم همیشه از این جور نه، هیچ غذای نه. ما هم زوی ده یادم بود جور کردم. نه خوبه، یه خیلی خوبه. بخشی فشار بالا می خوبه، بی ضرر هم است از گولی و چیز که دمی خوبه. گولی کدم بخور کن، بخونده را یک جای دم خوب کد، دیگه جای دم ده میده از کار انداز. ره، او هم گولی فشار. همی خوب شده. بلده از من خوبه، بلده بابایم خوب شده. جدی، بابای دیروز پرسان کرد که هست لیمو سیر در خانه ما کناره. این سبب کنیم، شروع کنیم. ایشیم بیگا آوردن یا از گینه منده؟ نه، بود، لیموم در خانه بود، سیرم کل در خانه بود. خوب شده، خیر. صبح که بلی دوستا سلام ننی؟ سلام کدم. خوب؟ ره؟ نه، سلام کدم. خدا خبر وشته. خب. دیگه بلی دوستا میره توضیح هم بدی. چی رقم تاثیر شی آبیم میگه این خورده خو، یعنی مقدار شی، چون اکثرا یعنی کسایی که سن شی بال مره دچار از این مشکل کار است. این مرتضی نظر ده خود دیگه، یعنی لیمو سیر یک رقم گفته چیز که یک پیمانه بگیره دیگه، نه بای؟ لیمون هم قدر نشنه، سیر هم قدر نشنه، تلخ قدر از اختی. او ده گور تلخ، آدم که دیگه چیز تلخ گو شربت مربت تلخ، یا مثلا یگو دوایی تلخ دیگر قدر این نیست دیگه، یک روز دو قاشق مخوردم. ره، ره، او کم مخوره، هم شربت بری دیگه. هم شربت دیگه. ایره نالی چیزا نمخو مرتضی؟ طرز تهیه‌ش بگی، مقدار شی. دیگه مقدار شی هر قدر که خودم خواست. زیاد خواستم لیمو سیرش زیاد می‌گیره. کم خواست لیمو سیرش کم، از زیاد تازی کمتر می‌گیره. ما زیاد جورم که گو دو سه هفته نشونه. خب، این تو مثلا همی حدودا چقدر؟ دو غوزه سیر گرفتم. خب. دیگه شاید از 1 کیلو کمتر باشه لیموی. 1 کیلو نه، نیم کیلو. آره، نیم کیلو است. دیگه دو غوزه سیر گرفتم قنجقه شی. چون آبای توصیه کرد که سیرش زیاد کو، بخیال سر دفعه سیرش کم بوده چی رقم. دیگه ایره نال قیله نم خو. از وقت فکر کو چهار پیله آو جوش که ما شی کنم بله ازینه. آو. ایرون مخص باید جوش بدیم که مزو چهار پیله، یک نیم، نهایت دو پیله بمونه. مخص باید جوش بخوره. باز اور میلی که یخ شنه، دیگه اونو که یخ شد، ارگ صبایی نماز که خواند، بعد از نماز اونو مره مثل شربت وری یک قاشق، از یک قاشق زیادتر کمتر مخورن. باش ما دیدگاه جور کنم، تو خدا باید قصه که ما دیدگاه جور کنم. صحیح. آبی از تاثیر از بگی. تاثیر داره یا نداره؟ تاثیر علی خوبه. خوب تاثیر داره. امو آته تو که ما خود جان می دی پسی بود که چیز توغ نکدم، امی فشار توغ نکدم که چی رقم. آته تو گاه بود که توغ داد، فشاریم دکتر میگه اوخس بال نیه، خوبه. سوم روز که رفتم سوال نرفته. از مکده آته تو هم 3 اینچ بال، هم مثل چرب هم دیلش مثل باکی بخوره. و مقصد چرب دیلم نمیشه، چرب دیلم نمیشه. امو بس چیم چی رقم دیگه، چی چرب نخورم می بخون در کیس چیز رقم دیگه، فشار بال مورادی. اگه نه اوخس بالم نیه. دیروز که توغ کد گفت از ما 150 یا بالاییشی. استو؟ ره. پس چون پایینیش رو گفت که 90 گفت یا 80 گفت. کم بال است. ره. از اینجی از آتیت رو گفت 142. از مگده، از او از ما باله. آتیت از مگده 3 اینچ باله دیگه. باز یک چیز دیگه یاد مرفت که یادآور شیم، این دوا بلده فشار باله دیگه، نه؟ یعنی فشار بال تا میره. ره. بلده فشار باله. این مثلا که کسایی که فشار تایه که سیر مخره قدر تا موره، نه نیست. قدر تا موره بخیر زال تیر میشه. این آبی کی، آبی حکیم که هست فشارش تایه که مخره من چیز منه، آتی حکیم هم خوچه موتره. یعنی آبی عبدالله مید که مخره فشارشی قدر تایه. این بیگاه که میگی بود اخساش دادی، قد ازو تورا نگفتی که مسیر بلدی پرتاو کردی. نه، گاجی خشاش برون شد. قد ازو یک تور. امروز خواب باشه از دیست. خبر ندارم. امروز تا بیگاه 100% خوابه. و امروز خواب است دیگه. خواب باشد بیچاره. ما قد ازو نگفتی و نفهمید دال خو که سیر پرتاو کردن یا نکردن. سیر خیلی خوبه. مقصد اینه که ما خیلی محرم مار میگه که تو چیز کو، ایل نخر، قدر سیر نخور، د قلب تو ضرر داره. دیگه د گورش. دو مره، دو مشکلی که مخالف یک دیگه، سیر نخری، فشار بال. میگیم نه دیگه، اون رقم سیر نخورم، فشاریم بال. ما برم اگه نخورم. گرم بیرم از تندور خوش مقصد. خب. خب، چیزی اون رقم دیگه. خب دیگه، یک دفعه کدم سین دادم بال رفت دیگه، همون میشه دیگه. فشار آدم بال موره، یک پای دردی، جور دردی، گرده دردی، تمام چیز تکلیفی اولی آدم میشه دیگه. اون موره. پیری خود چی؟ مریضی، هره. پیری خود چی مریضی. بسیار. دیگه چیز گفتنی داری ولی دوستا وای؟ حالا دیگه چیزی گفتنی ندارم. دوستا سلامت باشه، دوستا رو خدا نگاه کنه دیگه. همی قصه ر کدوم دیگه، اگر کسایی که فشارش بالون مزی سیر و لیمو جور کنن بخورن. آره، در کجا باشه، دره دو چیز پیدا میشه، پیدا می‌تونن. آره، خوب اسوی. اونجا هرچی هست خوبه. آره، باز گسوایی چقدر نفرایی که فشار داشته باشه از این جور کنه، گسوایی چقدر بخوره؟ دو قاشق، همزی دو قاشق، دو قاشق مسخوری، اره. که بخورن صحیح دیگه. بسیار خوب. دو قاشق هم دو که خورد صحیح. ما گسپا بال میشم، ما زور غیتا زیاد من موره. ده این چند دیر بود روزه داشتم، بیگاه ده پاشا یگو دفعه داید میمد می‌خوردم، نمیمد نمی‌خوردم. قطعیت بسیار موره. مخیم گسبا گسبا مخوره. اینجا باشه. یه پلته هم هسته اینجا؟ آره. تندورخنه هم هسته، خاشخنه هم هسته، ها؟ آره، بچه زمستو. تایستو، خاشخنه. خاشخنه زمستو. زمستو. می دور می‌گفتی در قدم چاوا؟ ولی چاوا تلازه. پلته؟ آره. هسته؟ نه. خب، بس باشه دیگه. بس ره. در کم شد، بسیار شیرین. سهیلا، دمو اندازه سیر و لیمو چقدر آب شیر کردی؟ ما حدود 4 پیاله شاید باشه. 4 پیاله. خب، این مایک بگیر که نزدیکتر باشه. باز چقدر جوش میدی سهیلا؟ اون نصف شونه دیگه. آب نصف شونه؟ آه. خب، یعنی خیلی دیر جوش. دیر باید. خیلی دیر جوش بخوره دیگه. خاشخنه هم تندورخنه. حالا جالب بود بسن ماشه ای بربوټای مینگر تا بالا چی دیگه. خو دوستای عزیز، اینی لیموی شی ره سیل کن چی رقم ریزه نه. نه پوست، نه دانه، نه هیچ چیز. نه، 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 نه. نه دیگه، جوش بخوره دیگه. تمام چیز خو جوش بخوره که قاطی پاتیش نه. دوستای عزیز، تاثیر از این داروی خانگی و بسیار آسان، بی ضرر، اینقدر زیاده که شاید بهترین دوای دکتر بلده ازی اوقدر تاثیر نکنه. امو رقم از ما آبیم دوای فشار، شربت فشار، بوتلایش این مقصی کټه کټه بود. ما خودیم از وقت که ریزه بودم که یادم منده است، تای سر شما خلاصی نداشته. فشارش بال بود به این؟ فشارش همیشه بال بود، همیشه آبیم خواب بود دیگه، خواب کرد. کمک خدا نم که جگرخون می‌شد دیگه. آبیم یک هفته، به خونده جگرخونی. خواب بود از کل بتر. از بعد اینیر ما چم آبیم رو گفت بخیال نشد داد، کاتیم رو نشد داد. جور کدیم اون مره. اون مر که خورده فشارش کسک دیگه، موضوع روز تا نیم روز را فشار آبیم نرماله. میخوایم تو خوب سه خوب شی. باز این رو یاد آتیم گولی مولی و دیگه چیزا. نه، نه، اید مصرف نکه، اید دیگه قطع شد بخی. خوب شده. هم خود آتیم هم آبیم. اینا همیشه جور ننین میر در خانه هست، همیشه یک بوتل نموزی جور کده هسته. کمی فهمیدن که کم چرب خورده، ایسو اوسو. دو مخرن به این؟ قد نیست دیگه، نمیشه خانه دواش. لیمو سیر میرن جوش میدن جور نن. پس کل زیاده ده، خدا بیم بی ضرر هم دگرمو توفیق بلده گولی هم بدی، گولی بخونده بسه از کل بتر هم یک فشار تا آورد، یک معده رو بسم در خراب مونه یا یک جای دیگر خراب مونه. سیرشم ریزنی؟ سیرشم خوب میده ریزنه. خوب داغ گرفته، لم گذاشته. خوب سرخ ده. تو بیشتر نده، ولی پشت بیتون. اینا جوش خب از کلا حل میشه، همین چیزی. مزه نرم موشه دیگه، مزه شو. موشه دیگه، او لواب نمیشه که او چیش نه، لواب نه. او باز امو آوش را قد فالم فالی زوم خوردم شه یا نه؟ اگر خواست قد فالی شما فقط رو نرم کنه، چون موم نه، سلاد موم نه، فقط نرم موشه. او کل چیز برو دیگه، فقط پوستایش موم نه، هم پشتول موم نه دیگه. ما سوجی نم پشتول نه. اصول فقط اون آب. اگر خواست ضرر نداره. نه، نه، نه. نه، ضرر نداره. تیچ شده اگر کم شه. کم بشه مثل کد. خب، ایر جوش بدیم باز تا آخر دیگه، چون ایر خیلی دیر جوش میدیم. دیر جوش مخوره. این دیر جوش مخوره. نیست موشه دیگه، این قریب تا نصف شدن از این خیلی وقت می‌گیره. تا آخر باز بلدی دوستان شو. وقتی که جور شد و در بوتل انداخته شد، اون وقت بخیر بازم باشه دوستان شو. وای شد؟ بیخی اشته یخ شده؟ آره، یخ شده. خالی کنم. آره، خالی کو. اما فکر کنم جوش دیش. خب، ده خالی دور تا اوش منم یک دفعه. این قوطی عسل که از استرالیا بلدی تورده. نمزی خالی کنم، خوب چسبه، نه؟ خوب دانشم محکم میشه. این خوب جوش دیدم، جوش دیدم، خوب مزهش بوش ده، بشتال خالی کنم. و بالاخره ای هم شربتی شد که تهیه کدیم بلده فشار. شربت فشار، ها. اینی هم تفالی لیمو و سیر باقی منده. بابا، بلده دوستا اگه چیزی گفتنی نداری، دوستا خلاصی. دوستا را خدا نگاه کنه دیگه، دوستا را خدا حفظ کنه، خدا زنده داشته باشد، جور باشد. همیشه بیننده از ما هسته، دوستا را خدا نگاه کنه. اینی دوای فشار که ما جور کده، اگر دوستا یگون فشار داره، امی جور کنن بخورن، امید خدا را فشارش تا میه. دیگه چیز گفتنی ندارم، دوستا را خدا نگاه کنه دیگه. خدا یار و نگهداری دوستا، خدا نگاه کنه.